کہ یک مردمے وتی دوئیں نمازاں یک جاگہ جمع کت کن، مثلاً ظہر و عصر ءَ، مغرب و عشاء ءَ۔ ایشی ءَ ایش انت کہ اگاں سفرے 80 کلومیٹر ءَ چہ برز انت، 80 کلومیٹر چہ بالا آ سفر ءَ انت، مسافر انت تو آئی ءِ واسطہ جائز انت کہ آ ظہر ءَ و عصر ءَ یک جاگہ بوانی، وہدے کہ بلے چہ وتی میتگ ءَ چہ در کئے سفر ءِ توکا بی، یعنی راہ ءَ بی، آئی ءِ واسطہ جائز انت ظہر و عصر ءَ یک جاگہ بوانی۔ ہمے وڑا مغرب و عشاء ہاں۔ ہمے وڑا کہ 80 کلومیٹر ءَ چہ برز، قصر کن، مثلاً چار رکعت جاگہ دو وانی، ظہر ءِ و عصر ءِ ہوں چاریں رکعتانی جاگہ دو وانی، قصر و جمع دوئیں جائز انت۔ مغرب ءِ سئیں ہم بوانی و عشاء ءِ دو رکعت بان۔ مغرب ءِ سئیں رکعتاں حضر ءَ بی یا کہ سفر ءَ بی۔ و باقی آدگہ سئیں نماز ہستاں، چاریں رکعتانی جاگہ دو رکعتی وانگی انت و آئی واسطہ جائز انت کہ آ جمعش اگن کنت، پروانی پرشی توکا ہچ وڑیں حرجے نے۔ دلیل ہمش انت کہ معاذ رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما غزوہ تبوک ءَ شتیں تو واجہ ظہر و عصر یک جاگہ جمع ونتاں و مغرب و عشاء یک جاگہ جمع ونتاں۔ واللہ اعلم بالصواب۔